السلام عليكم. والله اللي ورثته سوم فعلت ما شاء الله الا ما دف وحكوا يدينا وكيلاس يكو هاي هرت نايس وكو هاي حتى دبست واي ما انت قرار اللي صبر اي قرار كاسن كو اخرنا اي هدي وسحي هدي كلو ايغا سحي كرتا قمار كاغا مدو ايو جاكدا عدانت اي امد لو غوسو قرم انت غوسو جا عدا لو غوسو دغه marka macalin geerar ina noqdan ina ku fikir isku dayaa marka jaakadaada cadaanta ah iyo quruxdaada soo jiidatay ma wada soconaani adiga kor sidee way si aan yahay laakiin hadana aad sharaxaysa geerar ma aha geerarka yaani booska banana buux yaa laha okay macna booska banana buuxina marka aniga hada ka waran ma wada socona hadadan yaa yaa ma wada socona ma sha Allah subaxii baan soo kaca intaan cunna gerar wa okay hay ugu qoslin subaxu waan soo kaca cuntaan cuna salaada dukada waa quwesta allahum istaan waxa sameeya jiima sameeya yani alamita sameeya alamita markaan sameeyay kadib ma aqaan intaas kadib maxaa la sameeyay gerar ma ma gerar kan nolosh in laga hadlo ma ma gerar dan qashu waa jaceel ama wax yani ay hay hadii dhageysa marka dhirirkaaga dheer iyo اللهم استعان استيلكaaga diyaarsan iyo oo kiyalahaaga quruxda badan leh iyo intaba waan ka wada helay geerar fiican waay geerar aad wada suudey ha اللهم استعان qamarkaaga cagaarka ah iyo boorsadaada madow اللهم استعان kabahaaga dhaadheer اللهم استعان jaakadaada bunniga ah iyo waxa geerar leh geerar maamir السلام عليكم ورحمة الله تعالى وبركاته ولال إيه ورثتها الحمد لله سمونك سنة إلى ما دي سولا لو حكوي دينا فيري هالمر ما أنتوا على صوري بمقتاي أصحاب تقارا وحيدة هن وحبك هاقل دن استلك هاقي واستلك هي كورن كان نضا سيقشت كورن يعني ما شاء الله وديار سنة سوما استلك هي وديار سنة أدي هذا وما سنتا وحروا إنا كوي ديوك هلا فينا ندي سروالك أسكو إك سوما كبها إيو لك إساعدنا أسكو إيجين أسكو إيجين وحكا لما دينا بورصدان إيو حسكو إيجين مرايدة wax kala ma dhinno aniga iyo adigana wasku eegna isku meekin waayaga qurux badan tahay kala ka darbaad waan yad jaba waan yad jaba la ya aniyad jaba qurux badan adeeyada uma santay waxa rabaa hal su'aal inaan ku weydiyo waa degdegsanta horta uma laga yaabo inaad degdegsanta ya jaamacadda Istanbul University ma dhigata ma dhigta maanta geerar la soo baray geerarkaasan ku akhrina hadii uu saxan yahay hadii kale waa iga saxi karta qamarkaaga madow iyo jaakadaada cadaanta ah amid lagu soo qoray maanta lagu soo dhigay jaacada lagu soo dhigay marka macalin geerar ina noqdan ina ku fikir isku dayaa marka jaakadaada cadaanta ah iyo quruxdaada soo jiidatay ma wada soconaani adiga kor sidee way si aan yahay laakiin hadana aad sharaxaysa geerar ma aha geerarka yani booska banana buux yaa laha okay macnaa booska banana buuxina marka aniga hadda ka waran ma wada socona hadadan ya ma wada socona ma sha Allah Instagram waxa aad leedahay halkaas ka wada soconayna wada socod yani wadada ina isla si marana yaal macnaa mise ina wada xidhiidhno ha labadaba ma wada xidhiir karno sababna sabab yani saasi si walaaltini ma ha سوى لالتنمى ده سوى لالتنمى ما حكوا نكسن وحكوا نكسن يا سفيعة أوكي أدي هذا وما سنتا نمبر كذا سي سناب كذا سناب ما يسينه هاي سي حاسة ما يسار أنا هذا التلفون كي كيا كجرو أوكي كعجب هذا كي يا قرا إنترنت ما يسار ما هي ما هي وكان كي أكنو 619 أكنو لحب غلطوني سجل ما سنتا أدي هذا وما سنتا ما يقصد درسنا والله waa dhaarta ay geerarka biri aad wax qaldan yahay taa xagga kugu soo qoraano waa ma santay kaalo la waxaan ku diina degdegsanta horti garan noqo kamarada ii taal halkan YouTube wala barnaamij duubay asxaabteedu duubay iyaga oo soo sameeynaa barnaamijkan ma fanta marka YouTube wala barnaamijkan asxaabteedu ugu tala galay ma soo siidaysan kara adigoo ma santay aad wax soo diisan kara aad diyaad oo ma santay waqtigaaga qaaligan waa kaaga maalay laakiin ugu soo darsaya oo ku suga السلام عليكم والله اللي ورثته سوم فعلت ما شاء الله
إلى ما دف وحكوا يدينا وكيلا سيكوا هيرت نايس وكوا حتى دبست واي وحكلو كوا يدينا جرارة ما أنت لسه ودي جاي جامعة دان ما ديجا تام إعلام كتالو إيه إسطنبول يونيفرسيتي أوكي وحكوا يدينا مركب هاد كسمو له دوليو محلو قدرة ها محلو قدرة ديركو قسم العرب يا وقت عمل يا يعني هاد قسم الدوري ديركو قسم العرب واو وكيلا وكيلا لك والله ما شاء الله وكيلا لك ما تكش وكيلا لك انت وسعت انت وسعت هذا ما سؤال سؤالك ويدينا سؤالك ويدينا وحتى ما من سنت هاي جعلك اركتدك هو ما من سنت ما من سنت يا مسنين وسجعل شو؟ وسجعل جرنا مسنتا سبب؟ لما بتشر شعر. ولقى جعل وإحنا جعلانين ميا. إيه. شعر سوي. أنت حتى ما جعلان. أنت وأنت على هاي. أوكي. أنت ملابس كل وأنت على هاي. هدي. أوكي. هالمرة أكو جرارة. إنا معلن جرارة هاي إنك لا. ضد ما أنت إجا سوالي نحيد النيو وحتى هاي معلن جرار. مركي إنا معلن جرارة هاي إنك لا إنا إجا سحذ أروى. ما إجا سحي كرت أديو ما تصن. شو ذاك صار يعني؟ أصحابي صار يعني ها. أصحاب. ميجا صحيح. أنت أصحاب أبو سمير أيوة. ها. أوكي. إن صبحي وأنا صوكة عا. عن هنا. يا. جرار وأوكي حيو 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 قصلي. صبحي وأنا صوكة عا. عن تان هنا. صلاة دكذا وقوة استا. الله مستعان. حسم يا جيما سمايا. يعني علميتا سمايا. علميتا مركان سمايا كدب. عن تاديار صدا. أنت مركز ديار صدق كدب وحاسكوا دياري يعني شقذ إنا هذا كدب جامعة سي هذا كدب إنا شقذ هذا كدب مركز شقذ وحيابي على سوق بصدق كدب جيم هذا جيم مركز كيم هذا كدب ماله فريستا مقالي وحاط وطوبة كدب مركز صوب حق وح الله مستعان ما أخان أنت كدب محل جرار ما هميا جرار كان ولاش إن لقاه الله ما هميا ما جرار ده مقص وجع على موح يعني أي هاي هاد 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 دينك يا سمركا. إيه وحكوا يدينا. ولقى ملوك ده هذا أقول رحبة أنت. لو ما ديم يا. يا. أنت وسع ترت إنا سكوت دنا حتى لقى يا باي. يا. دن تي ذاك هاد لو يا أبو. مشان سومالي اسمه سلام تمي يا أبو. وحكوا يدينا مركا. إنستغرام كاك مسي كرتا. سوب. قفر قرينا وضوء كبرتي. إيه. في سيدين وصيني يا إنستغرام كي. قف سوماليد متيدو واي دتك سوماليد ويس يا روح كا عاوني بشكل انستغرام كا عاوني شي طب حربا هنا 10 قار ايغا عاوست 10 قار اه 10 قار عاونا انا استيل كيكر واش انت مي وات كاس ما شاء الله قرف انت هاي سوماليد كان بشي كر صح سبكت بقوايا درر كاغا دير يو الله مستعان استيل كاغا ديار سن يو وكيلها قروح بدل له يو انت وانك وذا هلي غيرار في عنوى غيرار وذا سود ها الله مستعان قمارك عقارك اه يو بورصة هذا مدو الله مستعان كبها قد عدير الله مستعان جاكت هذا بني اه يو واحد غيرار يا مرحبا غيرار مامي مكفش المدى اي اقرأ لك انت وقتك قاتل وكرا لقلنا اي نمبر كاك بسي كرتا اوكي يقرا لك مقاله سمينو مقاله سمينو مقاله سمينو ها اوه يا كاميرا دا يقرصنو استيل كي وانت كور مالمر يا تلي كور ادينا حاله عي سلام سومالي ماشي من سلام تميا سومالي ماشي من سلام تو علي ابنا مال السلامة هي ما خانا سومالي ماشي من سلام انا وملينا نول بورودو كجرا